البنات والدراري كي دايرين لاباس عليكم؟ اليوم غنديروا الشباكيه. اليوم غادي نديروا الشباكيه حيت قرب رمضان ان شاء الله. Donc aujourd'hui on va vous présenter la recette de shbakia pour le Ramadan. La première chose, on aura besoin de du safran. هذا الزعفران الحر. غادي نزيدوا عليه ما زهر باش نفزقوه شويه. Voilà. On va laisser tremper un peu le temps de vous présenter les ingrédients. Donc du safran et là on a l'eau de fleurs d'oranger. Donc pour commencer, on va mettre la farine. Ici on a 500 grammes de farine. La main magique. عندنا نص كيلو ديال الطحين 500 غرام ديال الطحين ici on a un demi-verre d'amande donc l'amande je l'ai mixé نص كاس ديال اللوز مطحون محمر شويه ومطحون محمر غير شويه ومطحون لان الشباكيه غادي نقليوها ما خصوش يكون محمر بزاف. عندنا نص كاس ديال الزنجلان حتى هو حمرناه هي واحد شويه باش يتطحن لينا. Donc un demi-verre de sésame mixé. Ici on a une cuillère à soupe de d'anis. سميتو معلقه كبيره ديال حبه حلاوه هو لانيس والنافع هو الفنوي. وعندنا معلقه كبيره ديال النافع. Donc une grande cuillère de fenouil. On a une petite cuillère à soupe de cannelle. معلقه صغيره ديال القرفه. Et là on a un demi sachet oui à peu près 4 grammes de levure chimique. 4 غرام ديال خماره ديال الحليب. شويه نقصوا شويه صافي برك. Et un petit peu de sel, une pincée de sel, واحد شويه ديال الملحه. غادي نحتاجو une cuillère à soupe ديال الخل, une cuillère à soupe de vinaigre blanc, معلقه ديال الخل كبيره. هنا عندي نص كاس ديال الزيت مخلط ما بين زيت البلديه والزيت الروميه. ان دمي فير دويل ميلونجي huile d'olive et huile de tournesol. Ici on a un demi-verre de beurre noisette. نص كاس ديال الزبده مذوبه. Et l'œuf. Juste le jaune, tu peux. La moitié. Donc l'œuf, on va prendre la moitié d'un jaune. Et maintenant, on va commencer à
frire, à mélanger tous les ingrédients. D'abord غنبداو نعجنوها. اليوم ماشي انا اللي كنعجن. الحلوية ديالنا اللي كتصايب الحلوى الشافة سناء. شافة ناجية ربعة. Donc on va commencer à rassembler tous les ingrédients. Et après on va rajouter l'eau de fleur mélangée au safran. Tout de suite. ودابا حنا هاد الشبكه غنخلطوها غير بالماء زهر. غنبقاو نزيدو الماء زهر عندنا ميزانه حتى تجمع لينا العجينه. Donc je disais que pour la pâte on va utiliser que l'eau de fleur d'oranger. ها هو لاسبي فينال ديالها، الشكل النهائي ديال العجينه. شوفوا راه ما كتكون قاصحه، ما كتكونش مطلوقه بزاف. دابا ملي عجناتها سناء، انا ما عجنتش. ملي عجناها غادي نديروها في الفيلم اليمونتير ونخليوها ترتاح واحد نص ساعه باش تطلق لينا وباش تجينا سهله في باش نطلقوها. Ça a fait. Donc, comme vous avez vu, l'aspect final de la pâte. Là, on a mis un film alimentaire. On va le laisser reposer 30 minutes. Comme ça, ça va être plus facile pour étaler la pâte. Et après, on va vous montrer par la suite comment étaler et comment faire les petites roses. من بعد غادي نوريكم كيفاش ديروا ديك اللعيبه ديال التشبيكه ديال الشباكيه. دونك دابا لاباط ديالنا هي ارتاحت واحد نص ساعه. دابا اول حاجه غنديروا نقسموها على جوج ولا على ثلاثه على حسب المقادير اللي عندكم. نديروا على جوج باش نفيتي. وقبل ما نبداو نطلقوا لاباط غادي نديروا لها الفيطاج بحال ديال لاباط فيطي. سامحيني ناخذ المدلك العجيب ها هو فيطي طلقي. دونك لا اون فا فيطي لاباط. Avec notre super rouleau pâtissier. اللي بغيت نقول لكم هي في المقادير يمكن لكم تزيدوا المسكه الحره الا بغيتوا واحد شويه ديال المسكه الحره اولا زيدوها في العسل الا كان عندكم، الا بغيتوا تزيدوها في العسل ماشي مشكله. تقطعي عندنا فيها القامه بزاف. مازال ما ارتاحش مزيان حتى ترتاح ان شاء الله. غادي نديرو الفيطاج وغنخليوها ترتاح. ماشي ضروري تكون رقيقه بزاف باش تفيطي. دونك
va procéder comme pour une pâte feuilletée. Il faut pas avoir peur, même si ça se déchire, c'est pas un problème. فوالا صباح ديجا فيها بزاف تاع سوا فيها القران فوالا كاين فيها اللوز الجنجبيل بزاف على فيها. Et là, on va plier encore une fois. Et on va replier. Et là, on va remettre la pâte dans le film alimentaire. صافي دابا حنايا درنا هاد اللعيبه الاولانيه، غنديروا اللعيبه الثانيه وغادي نعاودو نخليوها ترتاح. ولا تقطعات لكم كما قلنا لكم راه ماشي مشكل، حيت فيها اللوز بزاف وفيها الجيجان فيها القوام بزاف كتقطع. اللي ما بغاش يدير اللوز ما يديروش، اللي ما عندوش باش يدير اللوز ما يديروش. حتى بالجلجلان كتجي مزيانه. الجنجبيل كتجي زوينه. دابا خلينا هذيك العجينه ديالنا ترتاح واحد نص ساعه. دابا غادي نبداو نطلقوها ونوريوكم كيفاش ديروا الوريضه. نديروا هذه طلقي. اللي عنده ديك تعبتي تعرفي ليه اللي عنده ديك بلاتي حيزيد اللي عنده هذيك اللعيبه باش كيطلقوا، عرفتوها ديك لا ماشين ديال اللي كدير لي باط، يقدر يستعملها. حنا ما عندناش. دونك je disais on va commencer à étaler la pâte. Et après, on va vous montrer comment faire les petites fleurs, ces petites fleurs. اللي بغى يستعمل الزغاره غادي يدير بحال هكا. خلي لي باش ندير الطابع. غادي نحيدو هاد الجنبات هادو باش نقادوها. صافي وغادي نبداو نقطعو ديرها صغيره شويه ديري ان شاء الله تشرح شويه. Donc, je disais, soit on utilise cet outil, je sais pas comment ça s'appelle, soit on utilise le moule. Donc là, on vous montre comment utiliser ça pour découper. Regardez donc, là on a un petit rectangle comme ça, après on fait 1, 2, 3 et 4. En fait, le but c'est avoir la même forme qu'on a sur le moule. L'emporte-pièce, je veux dire. Et après, vous avez vu, on n'arrive pas jusqu'au bout en fait, on s'arrête là. On s'arrête là
et là et là. Et là, on va commencer à faire la forme de Shbekia. Donc vous avez la première, la première forme. Comme ça. Et après, on va appuyer. Donc ça nous donne ça. Alors, هانتوما الاولى الثانيه والثالثه كنطلقوها بحال هكا، كنجمعوا هاد الجناب هادو وكندخلوهم للداخل في الوسط. اولا عندكم واحد تهزوا واحد تلقوا واحد، تهزوا هذا تلقوا هذا، ومن بعد سهله هادي كديروا بحال هكا، كتدخلوا هذوك بحال هكا وكيجيكم هذا الشكل بحال هكا. زوين سهله. ها انتم كاين هذا وكاين هذا، وانا غنعاود نوريكم. وانا عجبتني الشكل تاعك. عجبك الشكل ديالي؟ انا ديت على هنا ولفت على هاد الشبيكه. علاش هي اللي تعلمت بقيت شاده، ولكن تاعك عجبتني اكثر. دونك كنهزوا واحد نطلقوا واحد، نهزوا الاخر نطلقوا، وهذا الشيء اللي لتحت كنديروه الفوق بحال هكا، كندخلوه سهله هكا وكتجينا هكا. هادي سهله. دونك جو remontre une. Donc une. Donc on prend le premier, on lâche le deuxième, on prend le troisième, on lâche le quatrième, on prend le dernier, comme ça. Et après on vient là, et après on va ressortir tout ça et on appuie. عجبتك الطريقه ديالك؟ عجبتني الطريقه تاعك. دابا حنا كملنا التشباك، تقريبا كملنا التشباك، مبقاش لنا بزاف. عندي هنايا واحد المقله درت فيها الزيت باش تسخن. عقلتوا على ديك الفيديو ديال الدجاج باش تعرفوا الزيت سخن، وراه بحال هكا كنعاودوا نديرو. غادي ناخذوا شي معلقه ديال الخشب وغادي نخشيوها بحال هكا. الا درت لنا تش من جناب راه سخنات، الا ما درتش تش راه مازال ما سخنات. هنا راه ها انتم سخنات. وعندنا هنايا واحد اللعيبه، واحد الصلادي درنا فيه العسل، ها هو غنحطو حدايا باش غادي نبدا نقلي، ومن نجبد الشباكيه من المقله غادي نديروها في العسل. D'accord. Donc ici on a une poêle, j'ai mis de l'huile à chauffer. Donc pour savoir si l'huile est bien chaude, on met une cuillère en bois. Ça je l'ai déjà montré la dernière vidéo, sur la dernière vidéo. Donc on va voir si on a des petites bulles autour, ça veut dire que l'huile est chaude. Et à côté, j'ai un bol que j'ai rempli. J'ai pas rempli. J'ai mis 1 kg 500 de miel. Donc je vais commencer à frire et après quand ça sera frit, on va le mettre directement dans le miel. On va tremper notre shbekia directement dans le miel. Alors, on commence. Donc, comme je vous ai dit, là on a shbekia, on a mis dans un plateau. Si vous êtes seul, il n'y a personne pour vous aider, je vous conseille de tout finir, donc tout plier
Donc finir la pâte et après commencer à frire. Si vous êtes à plusieurs, vous pouvez commencer à frire dès que c'est prêt, vraiment, au fur et à mesure. Donc d'abord غادي نبداو. الزيت راه ملي سخنات نقصنا عليها مهيله بزاف بزاف. غادي نبداو ودابا هي تقلات. غادي نوريكم نبداو نهزوها ونحطوها في العسل. تخليوهاش تتحمر بزاف باش ما تحرقش لكم، حيت السخونيه ديال الزيت كترجع عليها. غادي نبداو نحطوها في العسل و نغطيوها بحال هكا. شتي عندي 3 اليدين. العسل يمكن لكم تسخنوه الا بغيتوا. انا راه ما سخنتوش لان اصلا هي الشباكيه غتكون سخونه. ملي غديروها في العسل غادي تسخن لكم العسل. دونك لا notre choubekia est cuite. Donc là, regardez la couleur. Faut pas que ça soit trop foncé. On va la mettre dans notre miel. Et je disais, vous pouvez le réchauffer si vous le souhaitez. Mais moi, je trouve que si vous avez un bon miel, pas besoin. Parce que de toute façon, comme Shbekia elle est chaude, elle va transférer la chaleur à ta technique et son téléphone. Voilà. دابا هذيك الشباكيه هي تعسلات مزيان. خدينا واحد الشبيكه ها هي وغادي نديروها تسقطر فيها. دونك لا on va mettre الشباكيه qui était dans le miel. On va la mettre dans une passoire. نخليوها تسقطر ومن بعد غادي نديرو عليها الزجلان اولا تتهزوه وتحطوها في هذيك البواطه اللي غتقدموا اللي غتخليو فيها الشباكيه، وعاد ديروا لها الزجلان وديروا اللي بغيتو. انا غير كنقول لكم. Après, donc là, j'ai retiré le shbekia. Après, on va mettre un petit peu de sésame par-dessus pour la déco. صافي هي الشباكيه ديالنا وجدات. ها نتوما هذه درناها في الطبسيل. ها شحال خرجت لينا، وخرجت ليا هاد البواطه عامره. هاي تقريبا نص كيلو، خرج لنا تقريبا كيلو وربع ديال الشباكيه. يمكن لكم تحتفظوا بها في الثلاجه حتى اللي بغى يصايبها بكري يخليها في الثلاجه، وملي تبغيو تاكلوها تجبدوها واحد 5 دقائق ولا 10 دقائق قبل راه كتبقى مزيانه. ولا يمكن لكم تحتفظوا بها على برا الا كنتو غتاكلوا هذيك الساعات، ماشي مشكل. الا بغيتوا تحتفظوا بها بزاف خليوها شويه، خليوها في الثلاجه راه كتبقى لكم حتى شهرين.
شهرين 3 شهور ما كت زعما ما كتبدلش. Voilà, donc voilà, on arrive à la fin de la recette. Là, c'est notre chipekilla. Donc, j'ai mis un petit peu dans l'assiette pour voir comment c'est. Et là, c'est dans la boîte. Et donc, je disais que si vous voulez la garder plus longtemps, vous pouvez le garder, mettre dans une boîte hermétique et la mettre dans le frigo. Donc, vous pouvez la garder jusqu'à 3 mois. Et quand vous voulez manger chipekilla, donc vous la ressortez 10 minutes avant. Et elle reste vraiment fraîche. Comme le premier jour. Et j'espère que cette recette vous a plu et merci beaucoup. Et on se retrouve très prochainement pour d'autres recettes. Inch'Allah, pour Ramadan, il y aura d'autres recettes pour Ramadan. Voilà. المهم احنا سالينا. نتمنى الوصفه تكون عجباتكم وجربوها. لا عندكم شي تساؤلات ولا شي حاجه خليوها في الكومنتير وما تنساوش داكشي ديال اللايك والبارطاج وداكشي وسبسكرايب. وان شاء الله نتلاقاو في وصفات وحدين اخرين جداد غيكونوا هذا الشهر ان شاء الله بزاف الوصفات ديال رمضان.